سنڌي ادب جي دنيا ۾ ڀليڪار دوستو شامل ڪيون ٿا انور ڪليم جي لکيل ڪهاڻي دونهين مان ٺهيل لفظن جي ڪهاڻي. اعتراف، زيبو تون مرڻ کان پوء به منهنجي ڪم آئي آهين. ان کان اڳ آئون جڏهن به زيبوء جي قبر تي ايندو هيس ته سندس قبر مان ڪريل مٽي کي هٿن سان وري قبر مٿان رکندو هيس. اڄ پهريون ڀيرو آئون سندس قبر مٿان ڏنل مٽيء کي هوريان هوريان هٽائي قبر کي پراڻو ۽ بي نشان ڪرڻ جي ڪوشش ڪري رهيو هيس. ڪافي دير کان پوء مون سوچيو ته قبر جي مٽي لهي وئي آهي. قبر جي ڀرسان ٿڪيل انداز ۾ ويهي زيبوء جي قبر ڏانهن ڏسڻ لڳس. مون کي ائين لڳو قبر ائين آهي اڳ جھڙي. مٽي لڳل آڱرين سان اکيون مهٽي ڏٺم. قبر مان مٽي ڪافي هٽي چڪي هئي، پر مون کي ائين پئي لڳو ڄڻ اها قبر منهنجي دماغ ۾ وري ٺهي هجي. آئون قبر جي باقي بچيل مٽيء مان ٻڪ ڀري غور سان ڏسڻ لڳس. مٽي، جيڪا وطن جي هجي ته حفاظت لاء رت، ٻنيء جي هجي ته هاريء جو پگهر ۽ قبر جي هجي ته دعا لاء ڪجهه گهڙيون گهرندي آهي. آئون هت زيبوء جي قبر تي دعا گهرڻ ايندو هيس. ڪوڙ. زيبوء جو آواز ٻڌو هيم پر خبر نه پئي ته هن مٽيء جي قبر مان ڳالهايو يا منهنجي ذهن ۾ ٺهيل قبر مان. تون ان قبرستان ۾ خيرو شاهه کان پڙي وٺڻ ايندو آهين. اها پڙي جنهن جو دونهون تنهنجي زندگي آهي. ذهن ۾ ٺهيل قبرون ڪڏهن به ڪوڙ ناهن ڳالهائينديون. زيبو پنهنجي حياتيء ۾ به ائين سچ بي خوف ٿي ڳالهائيندي هئي. جڏهن ته مون ۾ سچ ڳالهائڻ جو حوصلو ڪڏهن به نه رهيو آهي. ان ڪري ئي ته شاديء کان پوء جڏهن مون پنهنجا خواب ٽٽندي محسوس ڪيا ته سچ ڳالهائڻ ڄڻ مون کان وسري ويو هيو. منهنجا خواب شادي ٿيڻ ڪري يا زيبو سان شادي ٿيڻ ڪري ڪونه ٽٽا هيا. زيبو ته منهنجي تصور کان وڌيڪ سهڻي ۽ صابر طبيعت جي هئي. بس منهنجا خواب به انهن لکين نوجوانن وانگر ان وقت ٽٽي پيا جڏهن ڊگرين جو انبار گڏ ڪرڻ باوجود به مون کي گذر سفر لاء رڪشو هلائڻو پيو. خبر ناهي ڪنهن ۽ ڪڏهن مون کي سمجهايو هيو ته تنهنجا خواب ٽٽا ناهن پر دونهين پويان گم ٿي ويا آهن ۽ پوء مان خيرو شاهه کان ورتل خاص سگريٽ پي ان مان نڪرندڙ دونهين ۾ پنهنجا خواب ڳولڻ لڳو هيس. پوء واقعي به اهو دونهون منهنجي زندگي بڻجي ويو. مون کي ان دونهين ۾ پنهنجا خواب نظر ايندا هيا. آئون انهن جي ڪڍ لڳندو هيس ته هو ڪجهه قدمن جي فاصلي تي محسوس ٿيندا هيا. پوء آئون سڄو ڏينهن انهن جي ڪڍ لڳو رهندو هيس. شايد ان ڪري به منهنجو ڌيان گهر ۽ زيبوء جي ذميدارين کان هٽي ويو هيو ۽ گهر هلائڻ جي ذميداري به هوريان هوريان ان مٿان اچي وئي هئي. هوء پاڙي جي عورتن جا ڪپڙا رليون سبي گهر سان گڏ مون کي به هلائڻ لڳي هئي، بغير ڪنهن ڪروڌ جي. مون کي اڪثر هن جي صبر تي حيرت ٿيندي هئي. صرف شروع وارن ڏينهن ۾ اڪثر هوء پڇندي هئي، فهيم ايتري دير ڪٿي ٿو رهين؟ هوائن ۾. آئون کلندي چوندو هيس، ڇا مطلب؟ منهنجي پياري، مطلب ته آئون رڪشو هلائيندو نه آهيان پر سمجهه ته اڏاريندو آهيان. مون هٿن سان پکين وانگر هوا ۾ اڏڻ جو اشارو ڪندي چيو هيو. هن شرڪ ڀري ائين پنهنجي سيني تي جلدي هٿ رکيو ڄڻ هن مون کي اڏرندي ڪرندي ڏٺو هجي. ۽ پياري زيبو، آئون هوائن ۾ اڏرندي ڪيئي خوبصورت محل ڏسندو آهيان ۽ انهن مان خوبصورت ترين محل جهڙو محل تنهنجي لاء پنهنجي اولاد لاء. هن منهنجي ڳالهه ڪٽيندي چيو، اسان توسان گڏ جتي آهيون، جيئن آهيون، خوش آهيون. تون گهڻي جي لالچ نه ڪر. ڪڏهن ائين بحث ته ڪڏهن خاموش رهي منهنجي چهري ۾ تڪيندي رهندي هئي. ان وقت مون کي پنهنجو چهرو دونهون دونهون ٿيندي محسوس ٿيندو هيو ۽ آخر ان کي به منهنجي چهري تي دونهون نظر اچي ويو هيو. مون کي اعتراف ڪرائڻ کان پوء هوء ان ڏينهن ڏاڍو رني هئي. بس اهو هڪ ڏينهن. ان کان پوء ڪڏهن به ڪائي گلا، ڪوئي ڪروڌ نه ڪيائين. بس سندس خاموشي وڌي وئي هئي. ڪجهه عرصي کان پوء مون سان رڪشي جي ڪمائي ۾ ڀائيوار ۽ رڪشي جي مالڪ رحمت خان. رڪشو به ان خوف کان واپس ورتو ته متان آئون سندس رڪشي کي ڪنهن دونهين ۾ گم نه ڪري ڇڏيان. آئون ڪافي ڏينهن پريشان رهيس، پر پوء زيبوء کان ڪڏهن پيار سان ته ڪڏهن مار سان سندس ڪيل پورهيي جي رقم وٺي مون ان پريشانيء مان به جان ڇڏائي. مون کي زيبوء کان پئسا ملندا رهيا ته منهنجي ۽ منهنجي خوابن جي ان دونهين جي وچ ۾ اک ٻوٽ به جاري رهي. مون زندگيء ۾ کيس ڪجهه ڏنو ايترو نه هيو جيترو هن کان وٺندو هيس. هوء به وڏي صبر ۽ خاموشيء سان سڀ ڪجهه ڏيندي رهي. پنهنجي راتن جون ننڊون، ڏينهن جو آرام، صحت، اکين جو نور سڀ ڪجهه ته ڏيندي رهي ۽ آخر هڪ ڏينهن پنهنجو ساهه به ڏئي ڇڏيائين. ماڻهو ته سمجهن ٿا ته کيس ڪينسر ماريو. ٿوري ئي ڏينهن ۾ مون کي احساس ٿيو ته هوء اڪيلي ڪونه مري وئي پر پنهنجي ٽن ٻارن سان گڏ مون کي به ماري وئي هئي. گهر جي چلهي مان دونهون نڪرڻ بند ٿيو هيو ۽ سگريٽ جو دونهون جيڪو منهنجي زندگي هئي ۽ ان ۾ منهنجا خواب نظر ايندا هيا اهو دونهون به منهنجي وس کان ٻاهر ٿي چڪو هيو. گهڻن ڏينهن کان دونهين جي طلب ۽ بيقراري کان پوء آئون زيبوء جي قبر تي آيو هيس. شايد دل جي ڪنهن ڪنڊ ۾ کيس گلا ڏيڻ جي خواهش هئي. آئون کيس چوڻ پئي چاهيو ته ان مرڻ ۾ ايتري جلدي ڇو ڪئي؟ هوء زنده هئي ته گهر جي چلهي مان به دونهون نڪرندو هيو ته منهنجي سگريٽن مان به. آئون زيبوء جي قبر تي اچي خاموشي سان ويهي رهيو هيس. ڪافي دير گذري ته مون کي محسوس ٿيو ڄڻ ڪو ٻيو به اتي موجود آهي. شرڪ ڀري ڏٺم ته قبرستان جو گورکن بيٺو مون ڏانهن ڏسي رهيو هو. تنهنجي گهر واري ڪا خوش نصيب عورت هئي. هن ڳالهايو. هو مون کي سڃاڻندو هيو ۽ سمجهندو هيو ته مون کي پنهنجي گهر واريء سان شديد محبت هئي. هوء نصيب واري هئي جو کيس مرڻ کان پوء اهڙي خوبصورت جڳهه تي قبر نصيب ٿي. هن قبر جي چوطرف نظر ڦيرائيندي چيو، مون به ڪيئي ڀيرا اها ڳالهه محسوس ڪئي ته زيبوء جي قبر قبرستان جي سڀ کان خوبصورت جڳهه تي هئي، جتي وڻ ٻوٽا ڏاڍو خوبصورت منظر پيش ڪري رهيا هيا ۽ قبرستان واري اداس ڪندڙ ماحول کان بلڪل مختلف منظر هيو. مون به سوچيو ته زيبو کي زندگي ۾ سٺو گهر ته نصيب نه ٿيو پر قبر واري جڳهه ڏاڍي خوبصورت مليس. اڄ هڪ وڏي سيٺ جي گهر واري مري وئي آهي. سيٺ کي شايد پنهنجي گهر واري سان ڏاڍي محبت هئي. گورکن چوندي چوندي چپ ٿي منهنجو منهن تڪڻ لڳو. گهر واري سان محبت؟ بڪواس! مون چڙ مان سوچيو، پر خاموش رهيس. گورکن وري ڳالهائڻ لڳو. اهو سيٺ پنهنجي گهر واري لاء قبر جي جاء چونڊڻ لاء پاڻ آيو آهي، پر پر کيس ڪائي جڳهه وڻي ئي نٿي، جيڪا سندس شان مطابق هجي. مون شرڪ ڀري ان ڏانهن ڏٺو. هن جي هٿ ۾ سگريٽ هو ۽ مون ڏانهن غور سان ڏسي رهيو هو. مون کي لڳو هن جملو نه ڳالهايو هو، ڄڻ مون ڏانهن سگريٽ جو دونهون اڇلايو هو. دونهون منهنجي طلب. آئون تڪڙو اٿي بيٺس ته مون به کيس چتائي ڏٺو. هن جواب نه ڏنو، صرف هڪ نظر زيبوء جي قبر ڏانهن ڏٺو. هن وري ڪجهه ڳالهايو. مون کي سندس لفظ دونهين جي شڪل ۾ نظر اچڻ لڳا هيا. هو واپس ويو. ڪجهه لمحن بعد آيو ته هن سان گڏ هڪ ٿلهو متارو خوش لباس شخص آيو ۽ هڪ نظر ۾ ئي ماحول ڏسي ڪنڌ لوڏي کيسي مان ڪافي سارا نوٽ ڪڍي مون ڏانهن وڌايائين. مون تڪڙ ۾ نوٽ ورتا. مون کي هر طرف دونهون ئي دونهون نظر اچڻ لڳو هيو ۽ زيبوء جي قبر به دونهين ۾ گم ٿي وئي هئي. اعتراف، زيبو، تون مرڻ کان پوء به منهنجي ڪم آئي آهين.